ناظرين وزيراعظم شهباز شريف چيو آهي ته حڪومت ٽي رڪني بينچ جو فيصلو قبول ناهي ڪيو، پارليامينٽ کي سپريم ڪورٽ جي قدمن تي خدشا آهن، سپريم ڪورٽ جو ڪم چاڪري ڪرڻ نه پر قانون موجب فيصلا ڪرڻ آهي. اتحادي جماعتن جي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف عام چونڊن لاء آڪٽوبر يا نومبر جي مهيني کي پڻ مناسب قرار ڏنو. تفصيل هن رپورٽ ۾. وزيراعظم هائوس ۾ وزيراعظم شهباز شريف جي صدارت هيٺ اتحادي جماعتن جو اجلاس ٿيو، جنهن ۾ پيپلز پارٽي جو chairman Bilawal Bhutto Zardari, J U I سربراهه مولانا فضل الرحمان، ميان افتخار، خالد محمود صديقي، آفتاب شيرپائو، خالد مگسي، آغا حسن بلوچ، چوڌري سالڪ حسين، طارق بشير چيما، ساجد مير، حافظ عبدالڪريم، مريم اورنگزيب، اعظم نذير تارڙ، راڻا ثناء الله، قمر زمان ڪائره، اياز صادق ۽ اسحاق ڊار سميت ٻين اڳواڻن شرڪت ڪئي. اجلاس ۾ فيصلو ڪيو ويو ته چونڊون گڏ ٿينديون يا ڌار ۽ ڪڏهن ٿينديون، ان بابت فيصلو پارليامينٽ ڪندي. اتحادي پارٽين فيصلو ڪيو ته تحريڪ انصاف سان ڳالهين جي ڪوشش ڪنداسين پر ڪنهن جي ضد، انا ۽ خواهش موجب فيصلو نه ٿو ٿي سگهي. پي ٽي آء سان ڳالهين جي لاء پارليامينٽري ڪميٽي جو فورم استعمال ڪيو ويندو. اجلاس ۾ اهو به فيصلو ڪيو ويو ته پنجاب ۾ چونڊن لاء فنڊز جاري ڪرڻ جي حوالي سان پارليامينٽ پنهنجو فيصلو ڏئي چڪي آهي ۽ پارليامينٽ جو فيصلو اهم آهي، سڀني کي ان جو احترام ڪرڻ گهرجي. اتحادي جماعتن جي اجلاس کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته حڪومت ٽه رڪني بينچ جو فيصلو قبول ناهي ڪيو، پارليامينٽ کي سپريم ڪورٽ جي قدمن تي خدشا آهن، سپريم ڪورٽ جو ڪم ٽياڪڙي ڪرڻ نه پر قانون موجب فيصلا ڪرڻ آهي. مين نهين سمجهتا ڪه مجهي يا آپ ڪو يه فيصله ڪرنا چاهيي ڪه هم سپريم ڪورٽ ڪو ضامن بنائين، اس ڪو هم آربٽريشن ڪا حق دين، يه ان ڪا ڪام نهين هي. پنچائت ان ڪا ڪام نهين هي، ان ڪا ڪام قانون اور آئين ڪي مطابق فيصلي دينا هي، لهٰذا اس باري ۾ ڪي ايڪ دن اليڪشن هوني چاهيي اور ڪب هوني چاهيي اس باري ۾ اتحادي پارٽيز ڪي اندر تو مڪمل ايڪا هي اور اتفاق هي ڪي اليڪشنز نومبر ۾ جو ڀي اس ڪي ڊيٽ بنتي هي 13 اگست ڪو پارليمان ڪي مدت ختم هوتي هي اور اس ڪي بعد اگر 90 دن شامل ڪيي جائين تو وو نومبر اڪتوبر ۾ وو تاريخ بنتي هي مگر قوم ڪو يي باور ڪراني ڪي ليي ڪي هم ملڪ ڪي اندر جو اس وقت جو چئلينجز هين. وزيراعظم شهباز شريف چيو ته پارليامينٽ ڪجهه عدالتي معاملن تي پهرين فيصلو ڏئي چڪي آهي، چونڊن لاء آڪٽوبر يا نومبر جي تاريخ مناسب آهي، قومي اسيمبلي ۽ پارليامينٽ جي گڏيل اجلاس چئلينجز کي منهن ڏنو آهي، صورتحال حڪومت لاء اڃا به چئلينجنگ آهي. اور جس ڪو پي ٽي آئي ڪي ليڊرشپ ني انتهائي افسوس ڪي بات هي مجهي ڪهنا پڙ رها هي ڪي انهون ني ان چئلينجز ڪو حل ڪرني ڪي ليي ڪوئي تجاويز ديني ڪي بجاء اس ڪو ايڪسپلائٽ ڪيا اپني صوبائي وزراء خزانه ڪو يي ڪها ڪي آپ I M F ڪي جو شرائط هين ان سي انڪار ڪر دين تاڪه I M F ڪي ساٿ معاهده نه هو سڪي. پاڪستان ڪي راستي ۾ ڪي پهلي هي ڪوئي مشڪلات نهين ٿي ڪانٽي نهين ٿي مزيد ڪانٽي بڇائي گئي يه ڪهه ڪر ڪي يه سازش امريڪا ني ڪي ٿي اور ڦر اتني ڍڍائي اور بي شرمي سي يو ٽرن مارا ايڪ دن گويا هوئي ڪي امريڪا ني سازش نهين ڪي ٿي يه سازش ڪي تاني باني پاڪستان ڪي اندر بني گئي ٿي. شهباز شريف ان موقعي تي P T I chairman Imran Khan کي پڻ تنقيد جو نشانو بڻايو ۽ چيو ته کين ڳالهين جو دروازو بند نه ڪرڻ گهرجي، ڳالهه ٻولهه جو فارميٽ ڇا هوندو، ويهي فيصلو ڪري سگهجي ٿو، پارلياماني ڪميٽي ان معاملي تي گنجائش پيدا ڪري سگهي ٿي. اسي طريقي سي مين سمجهتا هون ڪي ملڪ ڪي اندر انتشار پيدا ڪرني مين ڪوئي ڪمي نهين ڪي گئي، تقسيم در تقسيم معاشري مين ڪي گئي، زهر گهولا گيا، چاهي پاڪستان ڪي اندر ڪوئي ڀي زندگي سي تعلق رکني والا طبقه هو ان سب مين تقسيم پيدا ڪر the گئي، استاد ڪو طالب علم سي، آجر ڪو اجير سي، سياستدان ڪو ورڪر سي، يعني هر طرح ڪي حربي استعمال ڪر ڪي اس ملڪ ڪي اندر انتشار پيدا ڪرني ڪي تمام مواقع پيدا ڪيي گئي اور مين بلڪل واضح بات ڪرون گا وہ پي ٽي آئي ڪي ايجنٽس هين وہ پاڪستان ڪي دشمن هين انهون ني وہ گهناونا ڪردار ادا ڪيا ڪي شايد دشمن ڀي وہ ڪردار ادا نه ڪر پاتا.